صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ جیویں ساݙے ٻال پڑھے، اساں امتی پاک نبی دے ہیں، نسے عمل کیتا تہوں رل ڳئے ہیں۔ کیا منہ ݙکھلیسوں نبی سئیں کوں، اوندے ہر فرمان کوں بھل ڳئے ہیں۔ جیندی خاطر ساݙی نہیں شکل پھٹی، اساں اوں لڄپال کوں بھل ڳئے ہیں۔ رب بشک ݙیسی بس یار دا صدقہ، نہ تاں سمجھیں ہاشم بس رل ڳئے ہیں۔ رب ݙاڈھا بے پرواہ جو ہے، اے رب دی مرضی ہے۔ سارے ملک، سارے مسلمان ستے پن، چپ ہن۔ جتنا ظلم تھیندا پئے، ݙیہدے پئے ہیں، چپ ہیں۔ ایں موضوع دا شعر، رب ݙاڈھا بے پرواہ جو ہے، جیݙے بار چوائے او چوا سڳدے۔ یا یوسف نبی کوں کھوہ دے وچ او بھراویں توں سٹائے سٹوا سڳدے۔ کئی سال دے بعد بنیامین کوں رب یوسف ملائے ملوا سڳدے۔ تھی اکھیں توں او متھاج ہاشم، رب دید ݙیوائے او ݙیوا سڳدے۔ شعر ٻئے کیا آکھے، کئی 6 لکھ سال دے سجدے کر توحید کوں سکھݨا رٹے، اوندے عمل سبھو تھئے لوݨ سوا، ہک ڳالھ دے وچ جو اٹے۔ کئی قرب توں رہ محروم ڳئے، کئی سفر اڑانگے کٹے۔ ہے سودی ہکا ڳالھ ظفر، جیں ادب کیتے اوں کھٹے۔ ہے سودی ہکا ڳالھ ظفر، جیں ادب کیتے اوں کھٹے۔ ݙینہہ رات حضور دے ذکر وچوں ہک رات قبول تھی پووے۔ سرکار دے ناں دی ڈھئی ہوئی ہر خیرات قبول تھی پووے۔ محبوب دے عشق اچ اکھیاں توں برسات قبول تھی پووے۔ بچ پوسوں ظفر جہنم چوں ہک نعت قبول تھی پووے۔ اماں دی شان دا شعر۔ جیویں پیو ماء کوں پیار اولاد دا ہے، پر اولاد کوں پیار نی ماء دا۔ ٻول حیا دا، ماء دھپ تے ٻہے تیکوں چھاں ݙیوے، کر توں وی خوف خدا دا۔ ٻول حیا دا، پیو آہدن خانہ کعبہ ہے، ماء جنت دا دروازہ۔ ٻول حیا دا، ماء ناراض ہئی علقمہ تے ہاشم، سئیں حکم سݨایا بھا دا۔ ٻول حیا دا، نہ کجھ دعا دے بغیر تھیسی، ماء ہے راضی تاں خیر تھیسی۔ توں روز پیریں تے ہتھ رکھیا کر، تے روز جنت دی سیر تھیسی۔ توں روز پیریں تے ہتھ رکھیا کر، روز جنت دی سیر تھیسی۔ جیویں درود شریف۔ اللہم صل علی سیدنا مولانا محمد وعلی آل محمد وبارک وسلم وسلم علیہ۔ آقا دے در آیا شان گھن ڳئے، توڑے بے زبان ہاں زبان گھن ڳئے۔ ابو جہل کولوں آ، اویس کتھوں آئے، بلال کتھوں آئے؟ بلال دا شعر تے ݙو مصرعے ترائے نعت دے سر مختصر۔ آقا دے در آیا شان گھن ڳئے، توڑے بے زبان ہاں زبان گھن ڳئے۔ آیا شام دے ملک توں بلال ہا سئیں، لئی نال نبی دے یاری ہئی۔ ہا عشق حضور دا سینے وچ، رو رو کے عمر گزاری ہئی۔ ہا نوکر امیہ کافر دا، کیتی ظلم دی ٻہوں زاری ہئی۔ نہیں کلمہ ہاشم بلال چھوڑیا، جند یار دے ناں توں واری ہئی۔ آقا دے در آیا شان گھن ڳئے، توڑے بے زبان ہاں زبان گھن ڳئے۔ شان نبی دا پچھ حبشی بلال توں، آقا دی زبان وچوں، آقا دی زبان وچوں اذان گھن ڳئے، توڑے بے زبان ہاں زبان گھن ڳئے۔ آقا دے در آیا شان گھن ڳئے، توڑے بے زبان ہاں زبان گھن ڳئے۔ حسنین بن علی دی شان تیکوں کیا ݙساواں ملاں۔ امام پاک دی شان دا تیکوں کیا پتہ ہے؟ کیڑھی قربانی ݙتی نے؟ ݙو مصرعے رہ ڳئے۔ حسنین بن علی دی شان تیکوں کیا ݙساواں ملاں۔ امڑی دی گود وچوں، امڑی دی گود وچوں قرآن گھن ڳئے۔ توڑے بے زبان ہاں زبان گھن ڳئے۔ سبحان اللہ۔ آقا دے در آیا، آقا دے در آیا شان گھن ڳئے، توڑے بے زبان ہاں زبان گھن ڳئے۔ نعتاں توں بݨائی رہے اکرم حضور دیاں، نعتاں توں بݨائی رہے اکرم حضور دیاں، کملی انعام وچ، کملی انعام وچ حسان گھن ڳئے، توڑے بے زبان ہاں زبان گھن ڳئے۔ سبحان اللہ۔ آقا دے در آیا، آقا دے در آیا شان گھن ڳئے، توڑے بے زبان ہاں زبان گھن۔